جهوليلال شاهه پنهنجي محبوب اڳواڻ جو ڀرپور استقبال ڪري رهيا. هٿ مٿي ڪري نعرن جا جواب ڏيو. Welcome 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 welcome. اسان هن سيد شاهه جي آجياڻي تقريب ۾ صحافي برادري کي دل جي گهرن سان ڀليڪار چئون ٿا. هن جلسي جي سوشل ورڪر جيڪي ڪوريج ڪريا آهن تن کي به اسان دل جي گهرن سان ڀليڪار چئون ٿا. سڪرنڊ تعلقي ضلعي نوابشاهه جي ڪنڊ ڪڙڇ مان جيڪي سنڌ جي عاشق سائين زين شاهه جا عاشق جيڪي آهن سڀني دل کي دل جي گهرن سان ڀليڪار چئون ٿا. نالا گهڻا آهن، لسٽ وڏي آ، سڀني کي اسان دل جي گهرن سان ڀليڪار چئون ٿا. Welcome welcome تاڙين سين گونج سان ٻئي هٿ مٿي ڪري welcome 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 اسان پنهنجي محبوب اڳواڻ سيد زين شاهه کي سڪرنڊ اچڻ تي دل جي گهرن سان ڀليڪار چئون ٿا welcome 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 هٿ مٿي ڪري تاڙين جي ڀرپور گونج سان welcome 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 سائين زين شاهه کي گذارش آ پاڻ اسٽيج تي اچي سائين روشن علي ٻرڙو کي گذارش آ پاڻ اسٽيج تي اچي دوستن کي گذارش آ مرڪزي قيادت کان سوا مٿي اسٽيج تي نه چڙهن. دوستن کي گذارش آهي مرڪزي قيادت کان سوا صحافين کان سوا ڪو اسٽيج تي نه اچي. سائين روشن علي ٻرڙو صاحب کي به گذارش آهي اسٽيج تي اچن. Welcome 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 Shahnawaz Khaskheli کي گذارش آ ته قومي گيت ٻڌائي. شاهنواز خاصخيلي. بشير خان لنڊ کي گذارش آ اسٽيج تي ويهي. ڄام اسلم ڪوريجو ڪو ڊويزنل صدر نوابشاهه ان کي گذارش آ پاڻ اسٽيج تي اچي. مرڪزي قيادت مان امير آزاد پنهور صاحب کي گذارش آهي پاڻ اسٽيج تي اچي. مرڪزي قيادت مان ٻيو ڪير آ؟ سائين امير علي ٿيٻو صاحب کي گذارش آ پاڻ اسٽيج تي اچي. سڀني دوستن کي گذارش آ ٿورو اسٽيج کان پري ٿي بيهندا ته تمام ڀلي نموني.